۽ اهو ئي هڪ نالو آهي اسان جي پنهنجي نگر جو ڀڳوان ٻاٻاڻي. واقعي سنڌيت لاء جيڪو سٺو ڪم ڪندا آهن انهن کي مان آدر سان آمنترت ٿي ڪيان پنهنجي رچنا پيش ڪرڻ لاء اسان جي سنت هردارام نگر جا ئي ڀڳوان ٻاٻاڻي جي. تو ناهي پوء وڄايو نه وڄايو. دروپدي گيت جو ماحول ٺاهي وئي ته هاڻ منهنجي به ڇا ٿي رهي مان هڪڙو گيت پيش ڪيان. گيت جو عنوان آ اڳڙيء جا اڳوان. اڳڙيء جا اڳوان اسان جا اڳڙيء جا اڳوان. اڳڙيء جا اڳوان اسان جا اڳڙيء جا اڳوان. سمجهن خود کي ڀولي ڀالي جنتا جا ڀڳوان اسان جا اڳڙيء جا اڳوان اسان جا اڳڙيء جا اڳوان. ڳوٺ جي سرحد ٻاهر ڪنهن سان ڪين سگهن ڳالهائي. للو پنجو ۽ گرو گنجو ڀي کين پيو ڌمڪائي. ڳوٺ جي سرحد ٻاهر ڪنهن سان ڪين سگهن ڳالهائي. للو پنجو ۽ گرو گنجو ڀي کين پيو ڌمڪائي. پنهنجين اڳيان رعب ڄمائڻ سمجهن پنهنجو شان اسان جا اڳڙيء جا اڳوان اسان جا اڳڙيء جا اڳوان هجي وزير يا ڪو پٽوالو سڀ کي هٿ پيا جوڙين جهڪي جهڪي هر ڪنهن جي سامهون نانء قوم جو ٻوڙين هجي وزير يا ڪو پٽوالو سڀ کي هٿ پيا جوڙين جهڪي جهڪي هر ڪنهن جي سامهون نانء قوم جو ٻوڙين. آڱر ڪنهن تي ڪين کڻن هي لفظن جا ٻلوان. اسان جا اڳڙيء جا اڳوان، اسان جا اڳڙيء جا اڳوان. ٿيا رٽائر آفيسن مان سماج جا اڳوان بڻيا. ٿيا رٽائر آفيسن مان سماج جا اڳوان بڻيا. ڦوٽ ڇپا.